قۇربان ھېيت كۈنلىرىدە دىققەت قىلىشقا تېگىشلىك ياكى چەكلەنگەن ئىشلار قايسىلار؟ تەبىئىي ھالدا ئەڭ بىرىنچى بولۇپ، ھېلىقى رامىزان تۇتۇش چەكلەنگەن، ئېنىق نەس بىلەن. بۇ كۈنلەردە رامىزان تۇتماڭ دېگەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم. بۇ ئىبادەت بولسىمۇ، ئەمدى بۇ ھېلىقى يېيىش، يەنى ھەدىستە ئېنىق يېيىش ۋە خۇرسەن بولاش كۈنى خوش، خوش. دېگەنلىكى ئۈچۈن شۇڭا رامىزان تۇتۇش چەكلەنگەن. ئىككىنچى بولۇپ، ئەمدى ھېيت مۇناسىۋىتى بىلەن ئىنسانلار ناھايىتى چېكىدىن ئاشۇرۇپ، يا كىيىم-كېچەكتە ھەددىدىن زىيادە چېكىدىن ئاشۇرۇپ، بىرسى-بىرسىگە يوغانچىلىق قىلىدىغان ئىشلار بار. بۇنداق ئىشلاردىن ساقلىنىڭ. باشقا ۋاقىتتىمۇ چەكلىنىدۇ بۇ ئىشلار. ھېيت كۈنىچۇ تېخىمۇ چەكلىنىدۇ. يەنى كىيىمنىڭ نوچىسىنى كىيىپ، مەسىلەن، سەل ماندىراق ئادەم ئۇچراپ قالسىمۇ، ئۇنىڭ بىلەن كۆرۈشۈپ قېلىشتىن قېچىپ، كىيىم مەينەت بولۇپ كېتەرمىكىن دەپ، مەسىلەن، دىققەت قىلىدىغان ئىشلار بولۇپ قالىدىغۇ. يەنى بۇندا ھېلىقى نوچى كىيىم كىيدىم دەپ باشقا مۇسۇلمانلارغا ئازار بېرىشتىن چەكلىنىش، بۇنىڭدىن ئۇزاق تۇرۇش ۋە شۇنداقلا بىرسى-بىرسى بىلەن ئېغىر دەرىجىدە بەسلىشىش. ئەسلى ياخشى ئىشتا بەسلىشىش لازىم، ئەمما دۇنيالىق ئىشچۇ دېسە، مۇسۇلمانلار بىرسى-بىرسى بىلەن بەسلەشمەسلىك لازىم. يەنى، ئاۋۇ ماندا كىيىمنى كىيگەن بولسا، مەن ماندىغىنى كىيىمەن ياكى باشقا ئۆزىنىڭكى دوستلىرى بىلەن يا قېرىنداشلىرى يا قوشنىلىرى بىلەن بەسلىشىپ، دۇنيالىق ئىشلىرىدىچۇ، ئۇنداق گۇناھقا كىرىشكە سەۋەب بولماسلىق. ئۈچىنچى بولۇپ، تەبىئىي ھالدا خۇرسەن بولۇش كۈنى يۇقىرىدا دېدۇق. لېكىن بۇندا دېگەنلىك، نېمە ئىش قىلسىڭىز قىلىپ خۇرسەن بولۇڭ دېگەنلىك ئەمەس ئەمدى. شۇ بىر قىسىم ئىنسانلار بۈگۈنكى كۈندە ھېلىقى ھېيت بولغاندىكەن دەپ، ۋاي، ئۆمۈر توي قىلغان ۋاقىتتا، مەسىلەن، ئۆمرىدە بىر قېتىم يا، كېيىن تەۋبە قىلىۋالا دەپ، ھېلىقى توي قىلغان ۋاقىتتا مۇنكەر نۇرغۇن خاتا ئىشنى قىلىدىغان ئادەملەر بار. يەنى بۇ مۇسۇلماننىڭ ھاياتى مۇمكىن شۇ چاغدا ئۆلۈپ قېلىشى مۇمكىن. مەسىلەن، يەنى توي قىلغان بىر ئىنسان، ۋاي، ئۆمرىدە بىر قېتىم قىلىدۇ يا بۇ توينى، بۈگۈن قىلىۋالسۇن دېسە، شۇ چاغدا ئۆلۈپ قېلىشى مۇمكىن ئىنسان دېگەن، توي قىلىۋېتىپ. شۇ بىر مەسىيەت گۇناھنىڭ ئۈستىدە كېتىدۇ دېگەن گەپ. ھېيت كۈنى بىز خۇرسەن بولۇشىمىز لازىم. لېكىن بۇ خۇرسەن بولۇشچۇ دېسە، چوقۇم يەنە شەرىئەتنىڭكى بەلگىلىگەن دائىرىسىدىن چىقىپ كەتمەسلىك لازىم. خۇرسەن بولدۇق دەپ، مەسىلەن، دىسكوخانىغا بېرىپ تانسا ئوينايدىغان، مەسىلەن، شەرىئەت چەكلىگەن. ياكى خۇرسەن بولدۇق دەپ، قىز ئوغۇللار ئارىلىشىپ، ئاتا-ئانىسىمۇ يوق، ھېچ كىشىمۇ يوق يەردە مېڭىپ يۈرىدىغان، بۇ ئىشلاردىن دىنىمىز چەكلىگەن ئىشلار. ئۇنداق بولغاندىن كېيىن، خۇرسەن بولۇش چوقۇم شەرىئەتنىڭكى ھۆكمى بىلەن باغلانغان ئاساستا مۇباھ يول بىلەن بولۇشى لازىم. ھېلىقى چېكىدىن ئېشىپ، ئەخلاقتىن ئۇزاقلاپ، دىننىڭ ھۆكۈملىرىدىن ئۇزاقلاپ، خۇرسەن بولۇش ھېيتتىمۇ ھارام ۋە باشقا ۋاقىتتىمۇ شۇ ھارام ئەمدى. ھېيتتا تېخىمۇ ھارام. نېمە ئۈچۈن دېسە، نۇرغۇن ئىنسانلار مۇشۇ ۋاقىتتا دىققەت قىلماي، نۇرغۇن چەكلەنگەن ئىشلارغا كىرىپ قالىدۇ. بۇ كۈنلەردە يەنە ھېلىقى ئاداۋەتنى ساقلاپ يۈرۈش، بۇ ئېغىر چەكلىنىدۇ ئەمدى. يەنى ھېيت بۇرۇن بولۇپ قالغان بولسىمۇ، بۇرۇن بولۇپ قالغان تەقدىردىمۇچۇ دېسە، بۇ كۈندە چوقۇم مۇسۇلمان، مەيلى ئۇرۇق-تۇغقان بولسۇن يا ئاغىنە دوست بۇرادەر بولسۇن، ئاداۋەتنى ساقلاپ يۈرمەي، بىر باناچۇ ھېيت ئەمدى. خوش، خوش. باشقا ۋاقىتتا ئىنسان ئاداۋەتلىشىپ قالغان ئادەمگە بىر نەرسە دېسەم، ھە، ئاخىرى كەلدىغۇ مېنىڭ يېنىمغا دەپ قالىدۇ دەپ شەيتان ۋەسۋەسە قىلىپ، بەزى ۋاقىتتا ئىنساننىچۇ دېسە، ھېلىقى قارشى تەرەپكە بىر نەرسە دېيىشتىن يا كۆڭلىنى ئىپادىلەشتىن يا بىر سالام قىلىشتىن چەكلەپ قېلىشى مۇمكىن. شەيتاننىڭ كەينىگە كىرىپ ئىنسان. ھېيت بولغاندىن كېيىنچۇ دېسە، ھەر قانداق بىر ئىنسان ئاداۋەتلىشىپ قالغانلار بىرسى-بىرسىگە بىر تەبرىك ئەۋەتسە يا بىر تېلېفونلاشسا، ھېچقانداق خاتا چۈشەنمەيدۇ قارشى تەرەپمۇ. يەنى خۇرسەن بولىدۇ. ئۇنداق بولغاندىن كېيىن ھەر قانداق ئاداۋەتلىشىپ قالغانلار جەمئىيەتتىچۇ دېسە، مۇشۇ مۇناسىۋەت بىلەن بىرسى-بىرسىنى ھېيت بىلەن تەبرىكلەپ، بۇ ئاداۋەتلەرنى يۇيۇشى، بۇنى ساقلاپ قالماسلىقى. بۇ ھېيتتا ئالاھىدە قىلماسلىق تېگىشلىك ئىشلارنىڭ بىرى نېمە دېسە، بىرسى-بىرسىنى چۈشۈرۈش ئەمدى، كەمسىتىش. ئەسلى بۇ باشقا ۋاقىتتىمۇ چەكلىنىدىغان ئىشلار. خوش. لېكىن ھېيت مۇناسىۋىتى بىلەنچۇ دېسە، مەسىلەن، بىرسى ئىقتىسادى يوق، كىيىم-كېچەكلىرى سەل مانداق بولۇپ قالدى دەيلى، مەسىلەن. ياكى ئۆيگە كىردۇق، ئۆيدە بەزى ئۆيلەرگە كىرسەك، دوستخانىنى ھەممە نەرسىگە توشقۇزۇۋېتىشى مۇمكىن. بەزى ئۆيگە كىرسەك، دوستخانىدا نورمال، باشقا ۋاقىتتا بار نەرسە بولۇشى مۇمكىن. بۇنداق بولۇپ قالغان تەقدىردىچۇ دېسە، ھە، مانا ئۆيگە كىرسەك، ئاتايىتىن ھېيتنى پەتىلەپ كىرسەك، ھېيت بولغاندەك ئەمەس يا بۇنىڭ ئۆيى ياكى بۇنىڭ دوستخىنى دەپ، ھېلىقى زىيارەت قىلىپ كىرگەن شەخسنى كەمسىتىدىغان يا ھاقارەتلەيدىغان يا كۆزگە ئىلمايدىغان ئىشچۇ مۇسۇلمانلار ئارىسىدا بولماسلىقى لازىم. بۇمۇ مۇشۇ ھېيت كۈنلىرىدە ئانچە-مۇنچە يۈز بېرىپ قالىدىغان بىر يامان ئىللەت ئەمدى. يامان ئىللەت. بىزنىڭ ھېلىقى بۇرۇنقى سەلەفلەر دەيتتى، ئىنسانلارنىڭ مۇناسىۋىتى تەكەللۇپ بىلەن ئۈزۈلىدۇ دەپ. يەنى ئۇزاقلايدۇ دەپ. خوش. ھازىر ئاشۇنداق بولۇپ قالدى ئەمدى. ھېلىقى ئىنسان مېھمان قىلسا، ئالتە ۋاق، ئالتە، ھېلىقى تۆت خىل تاماق قىلمىسا تېخى بولمايدىغان. سەت تۇرىدۇ. سەت تۇرىدۇ دەپ. شۇنىڭ بىلەن ئاندىن بۇ ھېيتتىمۇ ھېلىقى دوستخانىنى مۇنداق سالمىساق يا گۆشنى مۇنداق پىشۇرمىساق، قۇربان ھېيت دېسە، بەزى چاقچاق قىلىپ دەيدىغۇ، قۇربان ھېيتتا گۆش قېنى دەيدىغان ئىشلار بار ئەمدى. مۇشۇ چاقچاقنىمۇ ھېلىقى سۇنى سىڭگەن يەرگە سەپ دەيدىغان گەپ بارغۇ. شۇنىڭ ئۈچۈن مۇشۇنى كۆتۈرىدىغان ئادەم قىلساق بولىدۇ. لېكىن بىر ئادەمنى ھېلىقى خىجىل قىلىش، ئۇنى بىر، مەسىلەن، يا قۇربانلىق قىلالمىغاندۇ، يا قىلغان بولسا ئازدۇ، مەسىلەن. ھېلىقى كىرىپ ھەر قانداق ئۆيدە بىر گۆش بولماي قالسا، قېنى بۇ قۇربانلىق، قېنى قۇربانلىقنىڭ گۆشى دېسە، مەسىلەن، ئۆينىڭ ئىگىسى خىجىل بولۇپ قالىدىغان ئىش بارچۇ. شۇنىڭ ئۈچۈن مۇشۇنداق ھېلىقى بولۇپمۇ ھېلىقى چاقچاق قىلىشمايدىغان ئادەملەر ئەمدى بىرسى-بىرسىگە. چاقچاق قىلىپ ھېلىقى ئۆزئارا چاقچاقلىشىدىغانلار ئۇنى ئېغىر ئاپ كەتمەيدۇ يا باشقا چۈشىنىپ قالمايدۇ. لېكىن نورمال ھالەتتىچۇ دېسە، پەتىلەپ كىرگەندىن كېيىن دوستخانا نېمە بولسا شۇنى يەپ چىرايلىق چىقىش ئەمدى. ھېلىقى قۇربانلىقنىڭ گۆشى قېنى دېيىشنىڭكى ھاجىتى يوق ئەمدى. قانداق سەۋەبتىن بولسا قىلالمىغان بولۇش ئېھتىماللىقى بار. مۇھىمى يۇقىرىدىمۇ تەكىتلەپ ئۆتۈلدى. ھېلىقى بىر مۇسۇلماننىڭ كۆڭلىنى يېرىم قىلىدىغان ئىشلار سادىر بولماسلىقى لازىم. ھەممىمىزچۇ دېسە، بىرسى-بىرسىمىزنى خۇرسەن قىلىش، بىر مۇسۇلماننىڭ قەلبىگە خۇرسەنلىكنى كىرگۈزۈش ھەممىمىزنىڭ بۇرچى دەپ تونۇپ، مۇشۇ ھېيت كۈنلىرىنىچۇ دېسە، ياخشى ئۆتكۈزۈشكە ھەممىمىز تىرىشچانلىق قىلىشىمىز لازىم.